ኣዱሊስ ወይ ኣዱሊያ ትበሃል። ከባቢ 171 ኪሎ ሜትር ሩባ ምብራቅ ካብ ከተማ ኣስመራ ኣብ ገማግም ወሽመጥ ዙላ ተደኪና ትርከብ ጥንታዊት ማእከል ንግድን ስልጣንን ዝነበረት ወደባዊት ከተማ እያ። ኣብ መንጎቶም ብከበሳታት ኤርትራ ዝወርዱ ሩባታት ሓዳስ፣ ዓሊገደን፣ ኩማይልን እያ ዘላ። ናይ ኣስታት 42 ሄክተር ስፍሓት ዘለዋ ኮይና ኣስታት 30 ሜትሮ ካብ ፀፍሒ ባሕሪ በሪኻ ከባቢ 3.3 ኪሎ ሜትር ድማ ካብ ገማግም ባሕሪ ርሒቓ ትርከብ። እዛ ወደባዊት ከተማ ኣብዚ ሕጂ እዋን ዝበዝሕ ክፋላ ብናይ ከበሳታት ውሕጅ ዝመፅእ ኩምራ ሑፃ ተደብያ ትርከብ። ጥንታዊት ወደብ ኣዱሊስ ናይ ገዛ ርእሳ ማስተር ፕላን ዘለዋ ብዝተፀርቡ ጸለምቲ ኣእማን ዝተሃንፁ ውቁባት ህንጻታት ዝተመስረተት መንበራ ተፋሒሮም ብዝተረኽቡ ኣሰራታ ክፍለጥ ይከኣል። ምዕርግትን ስልጥንትን ወደባዊት ከተማ መንበራ ድማ ካብቶም ዝተረኽቡ ናይ ዓበይቲ እርሻናት፣ ቤት እምነታት፣ ናይ ቤተ መንግስቲ ቅርፅታትን ሓወልትታትን ኣሰራት ክምስከር ይከኣል። ወደብ ኣዱሊስ ካብ 4ይ ክፍለ ዘመን ቅድሚ ልደተ ክርስቶስ ክሳብ መጀመርያ 8ይ ክፍለ ዘመን ጎብለል ንግዳዊት ወደብ ከም ናይ ሎሚ ዱባያ ነይራ። ኣብ መብረቓውን ሰሜናውን ክፋላት ዓለምና ዝነበረ ንግዳዊ ርክባት ብመንገዲ እዛ ጥንታዊት ከተማ እዩ ዝኣቱን ዝወፅን ነይሩ። ንምብረቓዊ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ኸዓ ብፍላይ ወሳኒ ንግዳዊ ኣገዳስነት ነይርዋ። ኣዱሊስ ኣብዚ ዘላተ ቦታ ክትድኮን ዝተደልየሉ ምኽንያት ኣሎ። ጥንታውያን ኣዱላውያን ካበይ ከም ዝመፁን ኣብ መወዳእታውን ናበይ ከም ዘበሉ ብልክዕ ዝፍለጥ የለን። ኣብ ቀዳማይ ክፍለ ዘመን ቅድሚ ልደተ ክርስቶስ ግን ንወደብ ኣዱሊስ ዘመሓደሩ ዝነበሩ ካብ ከባቢኣ ዝመፁ ደቂ ከባቢ ምዃኖም ይገለጽ። ኣብዚ ሕጂ እዋን እንተኾነ እውን ንጥንታውያን ኣዱላውያን ይውክሉ እዮም ተባሂሎም ዝፍለጡ ኣካል ሕብረተሰብና ብርግፅ ክፍለጡ ይተኽኣለን። ኣዱሊሳውያን ወይ ከዓ ኣዱላውያን መን እዮም ብዝብል ሕቶ ግን ስጋ ሕጂ ብንፁር ዘይተመለሰ ዘሎ እዩ ማለት እዩ። ወይ ካበይ ዝመፁ ኣህዛብ እዮም መን እዮም ነቲ ስልጣነት ኣቑሞሞ ዝብል ግን ስጋ ሕጂ ኣይተመለሰን ኣሎ ማለት እዩ። ካብኡ ቀፂና ኣብ ራብዓይ ክፍለ ዘመን ድሕር መፂና ግን ኣብ ቀዳማይ ክፍለ ዘመን ግን ብልክዕ እዞም ሰባት እዚኦም ወይ እዞም ህዝቢ እዚኦም ኣዱሊስ ከም ስልጣነ ከምዝነበረት ካብ ቀዳማይ ክፍለ ዘመን ቅድሚ ልደተ ክርስቶስ ማለት እዩ ብልክዕ ከምዝነበረት ኣዱሊስ ናይ ገዛ ርእሳ ስልጣነ ሒዛ ክትበቁል ከምዝጀመረት ግን መረጋገፂ ኣሎ ማለት እዩ። ከምዚ ዝበልናዮ ከዓ ክሳብ ክሳብ ሻውዓይ ክፍለ ዘመን ከምዝኸደትን ኣብ መወዳእታ ሻውዓይ ክፍለ ዘመን መጀመርያ ሻምናይ ክፍለ ዘመን ከዓ ከምዝወደቐት ትፍለጥ ማለት እዩ ኣዱሊስ። ብፍላይ ካብ ቀዳማይ ክፍለ ዘመን ስዒቡ ዝቐፀለ ምውኣል ድማ ናይ ገዛ ርእሳ ምሕዳራን ናይ ሳናቲም ገንዘብን ወኒና ንግዳዊ ልውውጥ ምስ ስግር ባሕርን ከባቢኣ ዝነበራ ስልጣነታት ተካየድ ምንባራ ኣብ ጥንታዊ ሰነዳት ተቐሚጦም ኣለዉ። ኣብ ቀዳማይ ክፍለ ዘመን ወላ ቅድሚ ልደተ ክርስቶስን ድሕሊ ልደተ ክርስቶስን ኣብ ዝተፈላለየ እዋን ናብዚ ከባቢ ክድህስሱ ዝመፁ ዝነበሩን ክነግዱ ዝመፁ ዝነበሩን ኣብቲ ናቶም ውልቃዊ ፅሑፍ ይኹን ገሊኡ ዝተሓተመ ገሊኡ ዘይተሓተመ ከም ዘስፈርዎ ንድሕርኢና ምስ መን ነይሮዎም ዝትርክብ ወላ እሶም ዘስፈርዎ ጥራይ ዘይከነውን ብተወሳኺ እውን እቲ ናቶም ንብረት ወይ ከዓ እቲ ቅርስታት ትረኽቦ ኣብ ዝብል ናይ መን ህዛብ ተረኪቡ ንድሕር ኢልና ሓደ ኣብ ውሽጢ ኣፍሪቃ ምስ ሰሜናዊ ክፋል ኣፍሪቃ ወይ ከዓ ምስ ንግስነት ግብፂ ማለት እዩ ኣቐዲሙ ምስ በዓል ንግስነት ናይ ኑብያን ሲቪላይዜሽን ወይ ከዓ ኪንግደም ኑብያን ንብለውን ምስኦም ከምዝነበረ ይፍለጥ እዩ። ካብ ኣህጉርና ወፃኢ እንድሕር ከድና ከዓ ብማእኸላይ ባሕሪ እንድሕር ከድና ኣብቲ ምስ ሮማዊ ስልጣነ ድሒሩ ሮማዊ ስልጣነ ምስ ዓነወ እውን ምስ ድሒሩ ንዑ ዝተክኦ ባይዛንታይን ስልጣነ ናይ ባይዛንታይን እውን ምስኡ ንርክብ ነይሮ ብዓብኡ ምስ ኣንፃሩ ዘሎ ስግር ወይ ከዓ ምዕራባዊ ክፋል ናይ ቀሕ ባሕሪ ንድሕር ከድና ምስ ማእከላይ ምብራቕን ደቡባዊ ክፋል ዓረብን እዚ በዓል ሕጃብ ዝሕወጅ እዋን በዓል የመን ስዑዲ ጆርዳን ዘለዎ ከባቢ እንድሕርኢና ማለት እዩ። ፍሪ ፕለስ ኦፍ ዘ ኤርትራንሲ ተባሂሉ ዝፍለጥ ጥንታዊ ሰነድ ከም ዘነፅሮ ኣብ ከባቢ 100 ዓመት ድሕሪ ልደተ ክርስቶስ ኣዱሊስ
بعلا نبعلا التم حدارون التقاط أزعرون صفيح جزاء تحيلي هنيسا بنكس النت تم حدار كم زنبرة يمسكر زي صحفة وسند بتوسخي زوس كالس تبايلوز فلت نقص أدوليسن كالوس صفح تخبابيتات أغرنا يجز كم زنبرة بنتصور تسنيد اللو ادخل اي سند دما نتخصاب حجي بخوعتان دهساسن زيت رغبة حاولت نقص ادوليسيو زي ابزبانو بقونقاتات قئزن قريخن استوغره زفانا وحاولتي نوتادرو عوتات نقص ادوليس زمسكر تحوستو خمزر كبو ابسندات تي ابشارشاي زمن نابتوبو تاستقو عزة قريخاوي فلاسي كوسموس اندي كوبريستاس بنتصور تتسبسي بلو ازي سند زي ابتي بكريستيان توبوغرافي تبايل زفلت انتاو سند ناي منوكوس كوسموس تمزجيبون رغبو بمسرد سبسابات المصحف نقص زوسكالس نكبساتات بمدياب كساب دوب قبسي سرقاء بمزرقاح نسفيح كبابيتات نقصنة أخصمن سميناوي كولاتاتن قبوتاتن قزاءاتو أصفح فيحو نحيالو أهزب نعامتات قبري يأكب كمزنبري فلد أب كلهم توم الصور يلو زحازم كبابيتات سلام وحيس دمى دحري إثنين شو عتن عمتات سراويت ترنفو بمتأخب نخل عوتات سلطانو زجلت زفان حاول تسرحو كم موع نتنسون نكسنتون زأمنلو عرسيلو زملخو أملخهم أب كتما أدوليس كم زنبرة يحبر السند تو سخی زوس کالس به گری هاوس نسخه زدصلوز نبرن نه گزار اسو گزعت حیلی زنبرو سلاو نگوس وی گزای ادولیس کالوت کبابیتاتن کم زنبره آبزم انتوان صلصابات سنیدو مهلاوی فلاد من البات نزد سند زی زیت و کسو گلناي تاريخ تمارا مرتگن نونوگوس زوسكالس مسلطان ابيسينيا كت اساس روز فتنو كمزلاون زفلاتيو گل خال ادون نونوگوس زوسكالس ناي ادوليس مسناي نگسنت اخسوم زنبره نونوگوس ايزانا كم اساس لوا يفتنيم خلو تمارا مرتد ما مزوم كرت زت أساسر جبتوخ رغو فتينوم تسفاد حرم ورات نقص زوس كالس ناي حانتن اشتين بزوح قزاة حيلي زي نبران عدوليسي نيرو بمبال كان أسوي فتينيوم إذا كل فتنة تدمى لنقص زوسكالس مس سوسوياوي سلطانة أبيسينيا نايمت سر حلم مخانو يتم بعلكا. بزخون بتجن تحقيق فلت نزدلي زخون يخون ناي تاريخ تمراماري نتهم أقدمهم استدعسو توكيسو كردا يخليو بمن ترزم استدعسو تاريخاوي سنداتن جغرافاوي كونناتن مع أنجزين تري نقص زوس كالس ناي أدلساو نقص نت نبسو زخالة كالن حيالن صفيح سلت أنخين رخبا هذا بجزي مقان دهاتريو كداي حجي زوس كالس ما أسنيرو كينجيزانا ما أسنيرو تجزاسي وساني أبي جزء تجارب عنها اختزارو سو وساني نعم كم زوس كالس دلوا أبقى دماي كل زمن دحر فوسينيرو زوس كالس مالتي ولا تجزات يهلو ولا تصفحات ناي أبزأ ليفينبر زوس كالس هتنبر
أكاديميك في زمن نيرو مارت تي ناينك سنة أكسوم لازلنا ويك كينج إيزانا جن ربعك في زمن دهر لتكورسوس نيرو مال حجي أبي بينهم جزيم نيرو سلزي أرليساوي سلطانن أخصوماوي سلطانن كلتن استفلاليون مخانوم مفلات أكداسيو تنتاويت ودب أرليس أكال ناي أخصوماوي سلطانن كمزيكون الدمى مردى يدلي يخون نمبر أدوليسن نكسنت أدوليسن مسناي كالوت نكسنتات كبابينان علمنان نقداون بهالاون ركبات كمزنبورو ردويو مسناي قبسي سلطانيتاتن دوب عربن يمنن زتفلالي قطباو ركبات نيروميم مس نكسنت أقسمك فللي أبجلو السن موال نقدر ركبات كم زنبورم كيلاتات عودي سنت أنتي يقل سويم ورب أدوليس بوغناون كابتن أبكبابيتات زنبرة كتماتات فلينت نيروان منباري فللت أبتمور دا أتقل تميت عمتاتك فللي كم ما أكل سحبة نقدي زخبابيتات بمخان موتئتن مأتويتن نقدو نبرتن فلتأتن من باري فلت مصفيح كبابيتات إيسيان أفريقان أوروبان دما نقدو ركب نيروا المونغو استفل علي خفالات نعلم فللي دما كم مونغو سامين مراء زنبار زنبار نقدو نتفاتات كم أفتوانتي كافتن زنبارا زعبه ودبات حانتي سلزغونة تغيب ودبا قليش مالتي واحد سلطان خدكون كلوس مهنيات علو مدكونه مهنيات علو استراتيجيكوي بوتاناتا كم حتى تستتكونه تلو مهنيات قونو هذي مهنياتو اب جمجم بحر زلا ودبايتنا نلا زلنا اب جمجم بحر استراتيجيكوي بوتا مهلون نستفهلا لا افتوانت زنبره سلطاناتات مالتي ابوشتي افريقيا يكون كاب هاغورنا افريقيا وصاي زنبره سلطاناتات كم مرخب وينات اغلغل زنبرت أفدق نتوشت وح أوشتي أفريقيا زفلا وكذا زجمر زنبرة سلطاناتها من مستناي كلا أهجرنا أوروبا أهجر يكوننا ميدلس ويز ما كلام براز بحال أبتوان تزفلا زنبرة سلطاناتها مسوق كم مرة خبي خينا استمرت صد خيني سمع كم أبي كبابيا أبي كبسام زنبرة انتوين كتماتات وحيدون تغند عن كسكسن مترندما بتمس صالي نقدون بحالون ركبات كم زنبرة زفلت زن كتماتات زياتن نبعلن أكالن كفالن نايتي أدولاوي سلطان منباررون أبتم أقديم مستدعسو سندات تتسبسي ودلو زن كتماتات زياتن بنقدي محدرة خمز نبرة زفلت قوينو بحرشان موغاسن زن بابرة كالوت بزوحات أكال نايتي سلطان زنبرة عدتات كمز نبراون يقلتيو أبي ميجي مريا شامنك في الزمن نقدر أقعد سنت أدوليس نقطبه سلطان أدوليس عبر يخوه منباري في اللد. بأومنت أدرما نقسنت أخصم مسكالوت سلطانتات زنبرو ركباتن سلطانتاتن سلوؤون نحيلة كمزخري قلتيو. مس سلطانتات نهي قبس أدرما سعوغ زخونة نقدرون بهلاون ركبات كمزنبرو تسني دلو. نايت انتاوي النوابرة حبرة السب قبسي مسناي حجي اب قلق فال حبرة السب ارترازولو بهالن النوابران زماساس المخانو دوما نايتز نبال ركبات مرقا قدسي مخانو نتصوريو أرليس من سلطانتات قبسي إزنبرا كمزيست عزبنا يخينو بزعبا حيلين معبالن أك أومان هابتن أرليسن سلطانيان كساب حجي تاقيرزو لمصنعتي أزيو دروتن أفناونيو نزي سلطاني بقبو غي قلتز إزقابرو بزوحات انقطات كمزلوي إزقلتز
እተቀንድን መሰረታውን ምክንያት ድማ ንወደብ ኣዱሊስ ዝምልከት እኹልን ነፃን ስነ ፍልጠታዊ መፅናዕትታት ዘይምክያድ እዮም ክኢላታት ዓውዲ ስነ ጥንቲ ቤተ መዘከር ኤርትራ ዘዘኻኽሩ። ኤርትራ ኣብ ትሕቲ መግዛእት እያ ነይራ። ንኣብነት ተሪና ኤርትራ ንከባቢ 500 ዓመት ብዝተፈላለዩ ገዛእታት ተገዚኣ ማለት እዩ። ንኣብነት ካብ ቱርኪ ስካዕ ኢትዮጵያ ማለት እዩ። ኣብዚ ዝነበረ ኩዕታ ተሳትፎ ደቅባት ኣይነበረ ቀዳማይ ነገር ማለት ስለምንታይ እቲ ታሪክ በቶም ገዛእቲ እዩ ዝካየድ ነይሩ። ተሳትፎ ናይቶም ደቂ ዓዲ ወይ ከዓ ደቂ እቲ መሬት ኣይነበሩን። ካልኣይ ከዓ እቲ ዝካየድ ዝነበረ ኩዕታ ዕላዊ ነይሩ። ናይቶም ተገይሮም ዝበሃሉ መፅናዕትታት ሰነዳት ይኹን ቅርስታት እውን ከምቲ ዝድለ ኣይተረኽቡን። እቶም ዝርከቦም ከ ኣበይ ኣበሉ? እዞም ቅርስታት ናይ ኣድሊስ ኣብ ዝተፈላለየ ሃገራት ብተወሳኺ እውን ኣብ ዝተፈላለዩ ክፍሊ ዓለማት እዮም ዘለዉ። እንድሕር ዳሪእናዮም ብመንፅርቲ ዘለዎ ቦታ ማለት እዩ። እዚኦም ቅርስታት እዚኣቶም በብእዋኑ ካብ 1868 ካብታ ብሪጣናውያን መፂኦም ዝፈሓሩላ ማለት እዩ። ስጋብታ ናይ መወዳእታ ኣንፍረይ ኣብ 1961 ዝፈሓረላ ብምልኦም ኣብኡ ኣብ መንጎ መንጎ እንዳተኳዓተ ወፂን እናፋገሮም እዮም ወሲዶሞ። ንኣብነት ብናይ ብሪጣንያ ተጀሚርና ማለት እዩ ኣብ 1868 ዝተኳዓተ ማለት እዩ። ንዓዲ እንግሊዝ ዝወሲድዎ ገለ ካብቲ ዓይነት ዝወሰዶ እንድሕዳሪኢና እምነበረድ ዝርከቦ ማለት እዩ። ማርሞታት ዝተፈላለየ ጌዒዙ ማለት እዩ። ብድሕሪ ድመፀውን ሳንድስቶርም ዝበሃል ከዓ ኣብ 1906 ንሱ እውን ፍሒሩ እቲ ድፋሓሮ ቅርስታት ከዓ ናበይ በቕታ ወሲድዎ ናብ ስዊድን ይወሲድዎ ማለት እዩ። ምክንያቱ ሱ ተወላዲ ስዊድን ስለዝነበረ ማለት እዩ። ብተወሳኺ ኢጣልያዊ ሮበርቶ ፓሪቤን ዝበሃል ከዓ ኣብ 1906 ከዓ ኩዕታ ኣካይዶ እሱ ዘካየዶ ኩዕታ ከዓ ንድሕዳሪ ኣዝዩ እቲ ዝሰፍሐ ኩዕታ ዘካይደሉ እዩ። ኣብ ገለገለ ቦታታት እውን ተሪእና ስጋብ 12 ሜትሮ ንውሽጣኣት እዩ ዝኳዓተሉ እዋናት ኣሎ ማለት እዩ። እቲ ሱ ድኳዓተ እውን ገሊኡ ኣብ ቤተ መዘክር ናይ ኤርትራ ኣሎ። እቲ ዝተረፈ እቲ ድበዝሐ ክፋሉ ከዓ ንኢጣልያ ይወሲድዎ ማለት እዩ። ኣብቲ ናቶም ቤተ መዘክር ከዓ ኣብ ዝተፈላለዩ ከዓ ኣቐሚጦም ኣለዉ ማለት እዩ። ድሓር ዶንግዩ ኩዕታ ማለት እዩ ብናይ ኢትዮጵያ ዝተመወለ ማለት እዩ። ኣብ 1961-62 ኣንፍረይ ዝበሃል ኩዕታ ካይዱ ነይሩ። ኣንፍረይ ኣብ ኣድሊስ ጥራይ ኣይኮነን ኩዕታ ካይዱ እንከለያ መጠራይ ኩዕታ ገይሩ ነይሩ። ብተመሳሳሊ ንዑ ከዛምድሉን ንኣድሊስ ፍሒርዋ ነይሩ። እቲ ድበዝሐ ቅርስታት ካ ንሱ ኣበይ ኣቐሚጦ ኣብ ኢትዮጵያ የቐሚጦ። ከምዚ ዝተገልፀ ካብ ኣዱሊስ ብዳሳስን ኩዕታን ዝተረኽቡ ንመፅናዕቲ ክሕግዙ ዝኽእሉ ቅርስታት ዝበዝሑ ኣብ ኢትዮጵያ፣ ፈረንሳ፣ ስዊድን ዓዲ እንግሊዝን ጥልያንን ከም ዝገዓዝ እዩ ተፀኒዑን ተነጊሩን ዘሎ። ንምዃኑ እዞም ንቅርስታት ኣዱሊስ ወሲዶም ዘለዉ ሃገራት ይኹን ውልቀ ሰባት ንምንታይ ዕላማ እዮም ኣግዒዞሞ? ወይ እውን ካብቲ ቅርሲ እንታይ ጥቕሚ ስለ ዘለዎም እዮም? ታሪካዊ ቅርስታት ክንብል ከለና ብጀካ እቲ ነታ ሃገር ዝህቦ ዓብዪ ናታ ናይ መንነታ ናይ ካልቸር ናይ ኩሉ እቲ ናይ ባህሊ ብጀካ ትስ ዝገልፆ እንታይ ኣሎ ብካልኦት ሰባት ከምዚ ዝትመን ኣይኮነን ቅርሲ ብሓፂሩ ማለት እዩ። ንኣብነት ሓደ ቅርሲ ካብ ካልኦት ሃገራት ተርእናዮ መብዛሕትኡ ቅርስታት ናይ ኣፍሪቃ ኣብ ኤሮጳ ኢደሎ ኣብኡ ንመሸጣ የቅርቦ ብገንዘብ ኣብ ቤተ መዘክራ ተቕምጦ ሃፍታማት ሰባት ኣብ ገዞ መጋየፂ ጥቀምሉ ንዕኦም ትርጉም የብሉ። ምክንያቱ ሶም እንታዮም ዝገብርሉ ነቲ ድበፅሕሉ ቦታ ጥራይ ንመዘከርታ ኢሎም እዮም ዝወስድዎን ሓሳብ ብጀካ እቲ ዝገብሮ ማለት እዩ። ኣብ ገሊኡ ከዓ እዚ ኣድሊስ እንታይ እዩ ድበዝሕ ንኩዕታ ኢሎም ድመፁ ሰባት ኣይኮኑን ዝካየድ ቦታ ንእግሪ መንገዶም ሓለፍቲ ብኡ ዳሓልፉ ንካሊእ ምርምራት ንኮፅኑ ኢሎም ድመፁ ሞ እቲ ቅርስታት ምስ ረከብዎ እዮም ኩዒቶም ድወዝዎ። ኣብ ገሊገሊእ እውን እንታይ ይብለና ብጀካ እቲ ኩዒቶም ድወዝዎ ገንዘብ ሒዞም ሞ ይመፁ ንእግሪ መንገዶም ካብቶም ዝረክቦም ኣብ መንገዲ ሰባት እንዳጎዚኦም ዝኸዱ እቲ ኣገዳሲ ማዕርፍ እንዳይ ኣገዳሲ ምኳኑ ማለት እዩ። ገንዘብ ተማሊኦም መፂኦም ንከምኡ ገለ ተረክብና ኣቕሓታ ብገንዘብ ክንማልኦ ድብል እውን ሓሳብ እውን ኣለዎ ማለት እዩ። ስለዚ እዞም በብእዋኑ ድመፁ በዓል ሮበርቶ ፓሪቤኒ ድና ኢልናዮም፣ ፍራንስ ኣንፍሬ ድና ኢልናዮም፣ ሳንድስቶርም ድና ኢልናዮም፣ በዓል ብሪትስ ኤክስፔዲሽን ዝገበርዎ ድና ኢልናዮ ብምልኦም እዚኦም ነቲ ቅርስታት ገሊኦም ንሳይንሳዊ ምርምር ተጠቂሞምሉ እዮም፣ መፅሓፍቲ ፅሒፎምሉ እዮም። ገሊኦም ግን ብዘይ መፅሓፍቲ መፅሓፍ ኣብኡ ከለዉ ጥራይ ወሲዶም ጥራይ ደቐመጥዎ ኣለዎ ማለት እዩ። በንጻሩ ቅርስታት ስልጣነ ኣድሊስ ንኤርትራን ህዝባን ልዑል ኣገዳስነት ኣለዎም። ብዓብኡ ታሪክን መንነትን ህዝቢ ኤርትራ እዮም። ብግቡእ ተዳሲሶምን ተፀኒዖምን ምስ ዝዕቀቡ ድማ ኣብ ማእከል ስሕበት ቱሪዝማዊ እቶት ኤርትራ ክኾኑ ከም ዝኽእሉ ዘይከሃድ ሓቂ እዩ። ምድህሳስን ምዕቃብን ቅርስታት ኣድሊስ ልዑል ኣገዳስነት ኣለዎ።
كموسل زخوند ما دحرنا صنت بيت مذكر إيرترا مسكالوت وصاتنياتات مشارختي بمتحبر نمستير ذات انتويت ودب نمركب دحساسن فتشان كغبر صنيحون اللون زانتا سلطان أدوليسمبار بحزر زبالة إزاهن سمعو تصنحنا خينو توساغي مصنعتا أبستا قبرول دما بزعبا انتهويت ودب أدوليس بزوح زبهال كمزلو نتصوريو إزاه سابز قبرغن هزبن كالوت زمل كوتوم أكالاتن أم معقاب كرسطات أدوليسن كالوت انتاوين كبابيتاتن بنقحات كساتف كمزلو ويم سب مويا سنت انتي زخاخرو كل نقرس أفلت أخو اللون على لوم خنياتو لوم نفرسان نقرس بحمقو كتكاي تخيني كنمت عينا قلينا بزبلت أنت يخن قبر زلنا زراخبنا يا قصة أبوانو كان حبير بلاس أتينا يتم سبعتك بفلايكا إيرتيفي سخومكا مالاتي أنت كتحبو زلوكم أبتنا أويرنس مالاتي أبتنا سبعتنا يمقسكاس مالاتي بحالنا خنفلت كنك إلالنا بحالنا منتنا خنفلت كنك إلالنا مخنياتو أبزوغانا هاقر تمت إناسي مجمرا قرسنا منتنا فلتنا ينادي حرت بحالنا خنعقوبة نخل مالاتي لو من قرصاتنا بحالتاتنا انتدي عاكمنا سبحان قوخ المرسو ما ينقلنا مزلولو نايو عالم كونتاتك مزلولو كلو تكنولوجي معبالتاتك كل نقر ندات أفئ ندات أفئ بحدش ندات تكايدو خيدولو سلازي نتوريزماو زخون ديو بناتكم أدفرتايز كتو قبرولو اتدولو مدبادي خون كتاك على حب فلايكا أبزوها قرز كيازولو ناي كوعتاتا ديو ناي ريسرچ ديو بغربة متيكم كأكت كاتاتولوما نتزبخ أبوان تقوب أفلتو خطبو بزمن قد زي محتسان مالتي